Hallo und herzlich willkommen auf meinem Kanal zum Deutsch lernen. Heute starten wir mit einem ganz wichtigen Thema für Anfänger, die Personalpronomen. السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد وفي درس جديد ديال تعلم اللغة الألمانية. اليوم غادي نتعلموا واحد الموضوع اللي هو مهم بزاف لكل مبتدئ، وهو الضمائر الشخصية بيرسونال برونومن. بعض المرات فاش نكونوا كنهضروا كنبقاو نكرروا الاسم ديال شي شخص بزاف المرات. باش نتفاداو هذا التكرار، الضمائر الشخصيه كتعطينا طريقه باش نعوضوا هاد الاسماء ونختصروا الكلام ديالنا. يلا نبداو نكتشفوا شنو هما دي بيرسونال برونومن. الضمائر الشخصيه او بيرسونال برونومن هادو كلمات صغيره كيعوضوا الاسماء. يعني مثلا بلا ما نقولوا كل مره احمد، ساره، دي كيندا، نقدروا نستعملوا ايش، زي und so weiter. Beispiele: Ali ist nett. Ali lernt Deutsch. Ali wohnt in Berlin. إلا لاحظتوا هنا هاد الجملة فيها التكرار ديال عالي. باش غادي نعوضوا عالي باش ما يبقاش عندنا التكرار، غادي نستعملوا بيرسونال برونومن. غادي تولي الجملة عالي ist nett. lernt Deutsch. wohnt in Berlin. دابا غادي نعرفوا دي بيرسونال برونومن im Nominativ. إيش هي أنا، du أنت، هو، sie هي، es هي أو هو لشيء أو حيوان. wir نحن، أنتن أنتم، sie هن هم، sie حضرتكم أو حضرتك للاحترام. هاد البيرسونال برونومن خاصكم تحفظوهم مزيان حيت هما الأساس ديال أي جملة في الألمانية. الا ما عرفتيهمش مزيان غادي يصعب عليك تعبر على راسك وتفهم الجمل اللي كتسمع او كتقرا. يعني هذا الجدول خاصو يتحفظ كيف ما هو. نعاودوهم: ايش، دو، زي، اس، wir sie. Zum Beispiel: ich heiße Ahmed. Ich heiße Ahmed. أنا اسمي أحمد. Du bist mein Freund. Du bist mein Freund. أنت صديقي. ist Schüler. ist Schüler. هو تلميذ. Sie kommt aus Marokko. Sie kommt aus Marokko. هي من المغرب. Es ist ein Auto. Es ist ein Auto. إنها سيارة. Wir lernen Deutsch. Wir lernen Deutsch. نحن نتعلم الألمانية. Ihr seid Schüler. Ihr seid Schüler. أنتم تلاميذ. Sie spielen Fußball. Sie spielen Fußball. هم يلعبون الكرة. Guten Tag, Frau Müller. Sie sind Lehrerin. يعني مرحبا مدام مولا، حضرتك أستاذة. دابا غادي نشوفوا شنو هو الفرق ما بين زي و زي. Wie unterscheidet man zwischen sie und sie? Sie mit kleinem s und sie mit großem s. Sie mit großem s, es ist für Müllsituationen. Es ist höflich. Und sie mit kleinem s hat drei Bedeutungen. Wir brauchen den Kontext es zu verstehen. يعني زي mit großem S كنستعملوها في موقف رسمي وكتعبر على الاحترام. und زي mit kleinen s عندها 3 ديال المعاني اللي كنعرفوهم من خلال الكونتكست. نبداو بأول وحدة اللي هي زي mit großem S. Zum Beispiel: Wie heißen Sie? Haben Sie Zeit? Und zweiter Teil, sie mit kleinen s. Bedeutung 1: Sie bedeutet hier. Zum Beispiel: Sie ist meine Freundin. Sie ist meine Freundin. Hier صديقتي. Bedeutung 2: Sie bedeutet hum. Zum Beispiel: Sie kommen aus Deutschland. Sie kommen aus Deutschland. يعني هم من ألمانيا. Bedeutung 3: Sie bedeutet إياها أو إياهم. إيش زي زي. إيش زي زي يعني أنا أراها أو أنا أراهم. Zusammenfassung oder ملخص:
زي mit großem S تعني حضرتك أو حضرتكم، كنستعملوها في الفورميل. und زي mit klein S تعني إياهم إياها هم أو هي، كنستعملوها في informel. Das war unser Video über die Personalpronomen auf Deutsch. كان هذا هو الفيديو ديالنا على الضمائر الشخصية. حاولوا تحفظوهم مزيان حيت كتحتاجوهم كل نهار في الهضره. الى عجبكم الفيديو ما تنسوش ديروا لايك وابوني القناه باش يوصلكم كل جديد. شكرا على المتابعه، نشوفكم في فيديو جديد ان شاء الله. Danke fürs Zuschauen und bis zum nächsten Mal. Tschüss.